میں سب سے بدترین چور وہ ہے جو نماز میں چوری کرنے والا اس لیے میرے بھائیوں بزرگوں ماں بہنوں نمازوں کی پابندی کے احتمام کے ساتھ ساتھ نمازوں کو نماز کی طرح پڑھنے کی فکر و کوشش ہمیں کرنی چاہیے اور پورے اتمنان و سکون توجہ اور یقصوی کے ساتھ نماز پڑھنی چاہیے اللہ تعالیٰ ایسی نماز پڑھنے والوں کے لیے یہ وعدہ فرماتے ہیں کہ تمہاری نماز ہر طرح کے منکرات سے برائیوں سے فہش کاموں سے تمہیں روک دے گی اور بچا لے گا یہ پہلی نصیحت ہے جو نبی کریم علیہ السلام نے فرمائی دوسری نصیحت آپ نے فرمائی وَلَا تَكَلَّم بِكَلَامٍ تَعْدِرُ مِنْهُ غَدًا کبھی اپنی زبان سے کوئی ایسا جملہ مت بولنا کہ جس پر کل تمہیں خود معذرت و شرمندگی کا اظہار کرنا پڑا یہ بہت اہم ہے انسان جب غصے میں آتا ہے تو جو اس کے موں میں آتا ہے وہ زبان سے کہہ دیتا ہے جو دل میں آتا ہے اس کو زبان پر لے آتا ہے اور پھر بعد میں انسان کو خود احساس ہوتا ہے کہ میں نے فلاں موقع پر غلط جملہ بول کر اپنے پریشانی کو پیدا کر لیا حضور پاک علیہ السلام کے ارشاد گرامی کا منشا اور مقصد یہ ہے کسی بھی حال میں انسان کو کنٹرول سے باہر نہ ہونا چاہیے حدود سے تجاوز نہ کرنا چاہیے غصے میں ایسا مغلوب نہ ہونا چاہیے کہ جو جی میں آئے وہ زبان پر لے آئے ورنہ انسان کو پچھتانا پڑے گا شرمندگی اور ندامت کا سامنا کرنا پڑے گا اللہ رب العزت والجلال ہمیں معاف فرمائے ہماری صورت حال یہ ہے کہ معمولی معمولی باتوں پر اگر ہمیں غصہ آتا ہے تو نہ زبان ہماری قابو میں رہتی ہے نہ جسم کے آزا و جوارے قابو میں رہتے ہیں فوراں گالیوں کی بوچھار زبان سے شروع ہو جاتی ہے ہاتھ سے مارنا پیٹنا شروع ہو جاتا ہے لڑائی جھگڑے کا سلسلہ شروع ہو جاتا ہے یہ طریقہ ایمان والوں کے شایع نشان نہیں ہے یہ طریقہ پیغمبر علیہ السلام سے عشق و عقیدت اور محبت کا دعویٰ کرنے والوں کے مناسب نہیں ہے ہمیں غصے کو ضبط کرنا چاہیے کنٹرول کرنا چاہیے قابل رکھنا چاہیے اور غصے میں بھی کوئی ایسا جملہ اپنی زبان سے نہ نکالنا چاہیے جس پر آگے چل کر ہمیں ندامت اور شرمندگی کا اظہار کرنا پڑا نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا من كان يؤمن بالله واليوم الاخر فليقل خيراً جو شخص اللہ کی ذات پر اور آخرت کے دن پر ایمان رکھنے والا ہو اسے یا تو خیر کی بات بھلائی کی بات اپنی زبان سے نکالنی چاہیے یا سکوت اور خاموشی اختیار کرنی چاہیے اگر بولے تو صحیح بولے اور اگر صحیح بولنے کی قدرت نہیں ہے تو زبان پر تالا لگا لے اسی وجہ سے حضرات علماء فرمایا کرتے ہیں مشائق نصیحت فرماتے ہیں کہ پہلے سوچو پھر تولو پھر بولو یہ نہیں کہ جو بات ذہن میں آئی فوراً اس کو زبان پر لے آئے سوچ سمجھ کر انسان کو بولنا چاہیے آج کل عام طور پر ہمارے گھروں میں جو فساد و بگاڑ رونما ہوتا شوہر و بیوی کے درمیان اختلافات کے موقع پر علاہدگی اور طلاق کی جو نوبت آتی ہے اس میں بھی بڑا کردار غصے میں بے قابو ہونے کا ہوتا معمولی معمولی باتوں پر اختلاف ہو گیا جھگڑا ہوا شوہر کو غصہ آیا اس غصے میں تین مرتبہ طلاق کے الفاظ بولے بسا بسایا گھر اجڑ گیا جب غصہ اترا تب احساس ہوا کہ میں نے یہ الفاظ اپنی زبان سے نکال کر اپنے ہی اوپر ظلم و زیادتی کی پھر بعد میں مفتی صاحبان کے چکر لگاتے ہیں کہ کوئی ایسا راستہ بتا دیجئے کہ بیوی ہاتھ سے نہ جائے لیکن مفتی کے اپنے گھر کا مسئلہ تو ہے نہیں یہ تو قرآن و سنت کی ہدایات ہیں جیسا واقعہ پیش آئے گا اسی کے مطابق مسئلہ بتایا جائے گا نبی کریم علیہ انہی سب چیزوں کو پیش نظر رکھ کر یہ ہدایت دے رہے ہیں کہ کبھی اپنی زبان سے کوئی ایسا جملہ مت نکالنا کہ جس پر آگے چل کر تمہیں خود معذرت کا اور شرمندگی کا اظہار کرنا اللہ تعالیٰ ہم سب کو اپنی زبانوں کو قابو میں رکھنے کی توفیق ادا فرمائی تیسری اور آخری ہدایت آپ نے فرمائی وَجْمَعِ الْإِيَاسَ فِي أَيْدِ النَّاسِ فرمایا پیغمبر علیہ السلام نے کہ لوگوں کے پاس جو مال و دولت ہے اس پر نگاہیں ڈالنے والے امیدیں رکھنے والے مت بنو امید صرف اللہ کی ذات سے لگاؤ توقع صرف اللہ رب العزت والجلال سے لگاؤ اللہ کی مخلوق سے اگر توقع اور امید رکھو گے تو تمہارے امید و توقع کے مطابق فیصلہ نہیں ہو پائے گا اللہ سے امید رکھو گے اسی سے لو لگاؤ گے اور مانگو گے تو اللہ ہی مرادوں کو پورا کرنے والے آرزوں اور تمناؤں کی تکمیل کرنے والے ہوتے گویا کہ قناعت کی تعلیم جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس آخری جملے کے ذریعے دی ہے اللہ تعالی ہم سب کو صفت قناعت سے مالا مال فرمائے زبانوں کو قابو میں رکھنے کی توفیق عطا فرمائے اور خوشبو و خزو کے ساتھ نمازوں کے اہتمام کی دولت سے اللہ ہمیں مالا مال فرمائے قرآن پاک سے باری تعالی ہمیں سچا اور حقیقی تعلق و شرف نصیب فرمائے اور ہمارے گھروں کو اللہ تعالی انوار قرآنی سے معمور و منور فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اولے کو لیکن ہنو حضرت مولا مفتی افتر شاید دامت برکاتو ہو تار بقتو پر خلاصہ دیتی کو تامی بولی دیچی تینی دی مدرسہ شکھو علماء পরিচালক মন্ডলী সকলের কৃতজ্ঞতা জ্ঞাপন করেছেন পাশাপাশি বলেছেন এই মাদ্রাসাগুলোই হলো কোরআন এবং সন্ন্যাস বাঁচিয়ে রাখা সংরক্ষণ করার একমাত্র মাধ্যম আজ আমাদের কোরআনের সঙ্গে কোনো সম্পর্ক নেই যদি আমরা কোরআনের কালিমের সঙ্গে সম্পর্ক রাখি এর হক আদায় করি এবং এর তেলাবাদ করি আল্লাহ তাবার কথা আল্লাহ আমাদের দুনিয়াতেও সম্মানিত করবেন এবং মৃত্যুর পরে আল্লাহ পাক নাম থেকে বাঁচিয়ে জান্নাতে প্রবেশ করার দoor মাধ্যম মানে আমাদের সম্মানিত করবে সেই জন্য আমাদের সকলের উচিত কোরআনুল কারীম করা শেখা বোঝা জীবনে আনা এবং বিশেষ করে এই মাদ্রাসাগুলো যেখানে কোরআন তেলাওয়াত হয় আমাদের ঘরে তো কোরআন তেলাওয়াত হয় না এই মাদ্রাসাগুলোর প্রতি আমাদের নজর রাখা এবং সহযোগিতা করা হাজাত আবু আইউব বংশি বিআল্লাহ যে হাদিসুনী বলেছেন যদি বলি ফাঁসির মঞ্চে তোমাকে তোলা হবে দুরাকাত নামাজ করে নাও যেমন নামাজ হবে তুমি তোমার প্রত্যেকটি নামাজকে জীবনের শেষ নামাজ মনে করে নাও কোনো হাদিস দ্বিতীয় ব্যাখ্যা করেছেন এর মানে হলো তোমরা আল্লাহ ছাড়া সবাইকে ত্যাগ করো অর্থাৎ নামাজ যখন পড়বি কেবলমাত্র আল্লাহর শরণে আল্লাহর ধ্যানে আল্লাহর সামনে খুশু এবং খুদুর সঙ্গে নামাজ আদায় করবে এই দুটো ব্যাখ্যা রয়েছে এই জন্য আমরা যখন নামাজ পড়বো এতে মানে সঙ্গে গুরুত্ব সহকারে নামাজগুলো বুঝে এবং অত্যন্ত ঠান্ডা মাথায় আমরা আল্লাহর সঙ্গে দাঁড়িয়েছি

যে সম্পদ তোমার আছে ওই সম্পদ তোমার অন্যের সম্পদের প্রতি লালাই তো চোখে দেখবে না অন্যের সম্পদকে তুমি লালসা করতে না আর অন্য ব্যক্তির প্রতি মহলুকের প্রতি ভরসা করবে না তুমি ভরসা করতে হয় আল্লাহর প্রতি ভরসা করতে হবে সম্পদ চাইতে হলে আল্লাহর কাছে চাইতে হবে আল্লাহ ছাড়া দ্বিতীয় কোনো মহলুকে তোমরা দ্বারস্থ হবে না নবী করিম সাল্লাম সালমান رضی হযতে আবু ইউসুফ আসায়ল্লাহ তাআলা করেছেন এই তিনকে নসিহত অত্যন্ত সংক্ষিপ্ত হলেও অনেক এর অর্থ অনেক ব্যাপক আল্লাহ পাক আমাদের সবাইকে ওফতি আফফান সাহেবের যে উনি bayan গুলো করেছেন আমাদের সামনে মুছতাসাই পেশ করলাম নবি کریم সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের যে হাদিসগুলো আছে তার প্রতি আমল করতে তৌফিক দান করুন আমরা নামাজের ইস্তেমাম করি কারণ নামাজ ছাড়া মুসলমান হওয়া যায় না একটি কথা আমি সংযোজন করতে সঙ্গে বর্তমান যে পরিস্থিতির মধ্যে আমরা আছি প্রত্যন্ত কঠিন পরিস্থিতি কোরআনের সঙ্গে সম্পর্ক রাখা নামাজে নামাজ পড়া মসজিদকে আবাদ করা ওলামাদের সঙ্গে থেকে আল্লাহ রাস্তায় বার হওয়া এছাড়া দ্বিতীয় কোনো রাস্তা নেই আল্লাহ পাক আমাদের সবাইকে তৌফি দান করুন এখন আমাদের সামনে একটা ছোটরা ছেলে আমাদের মনার সাকি সাহেবের ছেলে হাফিজ আতিকুল্লাহ ও হাফিজ হয়ে গেছে ওর মাথায় পাগড়ি দেওয়া হয়নি রয়ে গেছে আতিকুল্লাহ সব হাফিজ আমাদের পাগড়ি পড়ে

अध्यक्ष अब्दुल अज़मत अब्दुल अज़मत राज्यसभा